السلام عليڪم ناظرين، مان آهيان توهان جو ميزبان وزير انڙ. اسان سان گڏ موجود آهي سکر جو ننڍو سوشل ورڪر امام بخش ڪيريو. امام بخش، ملڪ ۾ بيروزگاري به آهي ۽ مهنگائي به آهي، پاڻي به ڪونهي، صحت به ڪانهي، تعليم به ڪانهي ڪا، سڀ ڪجهه تباهه لڳو پيو آهي. توهان کي ڇا کپي؟ اسان کي پوء مون ڪيو آ ڇا؟ مون چيو ڇا هن مهانگائيء سان، مون چيو ڇا بيروزگاريء سان، مون چي رڳو ڇا ٿي ڪرايو جان ڇٽي، رڳو اهي ڏينهن ڏسان نه ته پوء مون سمجهندو ته هڪ سنڌڙي ٿي ڇڏبو. پر ملڪ ۾ مهنگائي آ، بدامني آ ۽ تعليم تباهه آهي، توکي ان جو ڪو فڪر ڪانهي ڪا، توکي پنهنجي شاديء جو فڪر آ. مون کي شاديء جو فڪر آ، اسڪول ۾ آئون ڪو ڳوٺ پير ڪو اسڪول ۾ ڇا وڃي ڪيان، بيروزگاري آ، شهر ۾ ڪو شيء وٺڻ وڃان ٿو يا سڄو ڏينهن پيو آ گهر، مون کي پنهنجي شاديء جو فڪر آ، ٻيو ڪجهه ڪونه کپي. تنهنجي شادي ڪرائيندو ڪير؟ ڪنهن کان ٿو مطالبو ڪرين؟ عمران خان ڪرائيندو. ڇو؟ پوء باقي وزير ڇا لاء ٿو ٿئي؟ عمران خان وزير اعظم ٿيو ته پوء؟ وزير اعظم ٿيندو ته پهرين آئون عمران خان کي اپيل ٿو ڪيان، هينئر ئي ٿو ڪيان ته جيئن ئي حل به کڻي، پهرين مون کي گهرائي منهنجو مسئلو حل ڪري، پوء پاڪستان جا ڪم شروع ڪري. ڪهڙو مسئلو آهي تنهنجو؟ ابا شاديء جو مسئلو آهي ٻيو ڪهڙو آهي؟ پر عمران خان وزير اعظم جو حلف کڻي پهرين تنهنجو نڪاح پڙهائي شادي ڪرائي ان کان پوء ٻيا مسئلا حل ڪري، ائين ٿو چوڻ چاهين؟ ها اسيمبليء ۾. توکان ته وڏو شيخ رشيد جو ڊوني ڪونه ڪئي آهي، تنهنجي ڪيئن ٿيندي؟ انهيء کي ڇڏ، انهيء جو جگاڙ هلي پيو. اسان غريب ماڻهو مسڪين پيا آهيون هتي، اسان جو ڪٿي ڪو ڪجهه ئي ڪونهي، جگاڙ به ڪونه ٿو ٿئي. ڇو؟ جمهوريت ۾ تنهنجو جگاڙ ڪونه ٿو ٿئي؟ جمهوريت پاڻ جگاڙ ڪري وئي، منهنجو وري ڪٿان جگاڙ ٿيندو؟ هي نگران سيٽ اپ ۾ تو ۾ جنم جي شادي ٿي ڪونه ٿي. نچان ته پيو نگران حڪومت کان اڳ ئي نگران ختم ٿئي ته ڊسڪو چانس ڪندي. ٻڌا ٻڌا شادي جو ٻڌا شادي جو. آئون شادي ڪندس مون کي نگران حڪومت ڏيڍ مهينو هلندي ڪرائي نه ڪرائي جي نگران نه ڪرائي ته آئون پنهنجو جيڪو آهي ايندڙ حڪومت کان مطالبو ٿو ڪيان ته هن جي گاني تي نچان پيو هن گاني جي ڪري منهنجي شادي ڪرايو. نه ته قبضي جي ڪانه ايندي. ناظرين امام بخش کيري توهان جون ڳالهيون ٻڌيون. عمران بخش کيري هڪڙو مطالبو عجيب ڪيو آهي ته جيڪڏهن عمران خان 2018 جي اليڪشن ۾ چونڊجي ۽ وزيراعظم ٿئي ٿو ته حلف کڻڻ کان پوء پهرين اهو ڪم ڪري ته منهنجو نڪاح ڪرائي ۽ منهنجي شادي ڪرائي ۽ عمران خان کي دعائون ڏيندس جيڪڏهن نه ته پوء امام بخش يعني عمران خان جي تبديلي کي نٿو مڃي ائين نه؟ هر ماڻهو اسان کي پسند ٿو ڪري، حڪمران ڇو نه ٿا ڪن ري؟ اسان کي ڇا ٿي ڪرايو آهي؟ مون مٿو خبر ۾ ليکن ته دائون ڪڍ. ناظرين توهان امام بخش کيري جون ڳالهيون ٻڌيون، امام بخش کيرو تمام گهڻو ڏکايل آهي، هن نگران حڪومت سميت جيڪا اڳين حڪومت هئي ان کان مطالبو ڪيو ته مهرباني ڪري منهنجو جيڪو شادي جو مسئلو اهو حل ڪيو وڃي. ڪئميرا مين دلدار چانڊيي سان گڏ باقي شهر ٽي وي وزير الحق.